بدیں پگر وت سرا چشیں حالاتاں جوڑ نہ بی کہ کسی ءَ جرم تہا دور بداں۔ شریں کرد ہم انچو وت سرا جوڑ نہ بی، بلے آ توکا پرورش دیگ بی، رودینگ بیت۔ یک مردمے بی بزگی تہا زندگی کن، آ ہر وہد ہمے چیز ءَ جیڑی کہ لوگ ءُ ماحول ءُ حالات شر نہ اَنت۔ بلے وتی کار ءِ تہا دزی کن، گوشیت منی سیٹھ، منی ہما واجہ کار منی پگار ءَ نہ داں۔ آ مردم گڑا کامیابی اصول ءَ سرپد نہ ایں اور بزگی چہ تہا چہ در نیے، بلے وتی سرا گنتریں بزگی کاری۔ رد دیگ ءِ، ٹگی ءِ اور سستی ءِ اور ہمے وڑیں دگہ نامردیں ہیالاں ذہن ءَ کاری۔ و اگاں دگہ سیٹھے وتی مزدور ءِ مز ءَ نہ دنت، پمشک لوٹی وتی پائدہ ءُ کمائی ءَ گیش بکن، دگرے حق ءَ جاں، ہنچو آ ہم لائق نہ ایں کامیابی ءِ۔ و آئی سرا زوال کیت، دوئیں بدنامی ءِ اور مال ءُ دولت ءِ۔ گڑا حالات ءَ ہراب گوشی ءَ، وتی حالات جوان کنوک انسان وت ایں۔